ڳئی، اکھ کھول کے قرآن پڑھ لئے، بھیڑ ودھ ڳئی وے، حسین من ٹرݨ دے ݙا نہیں آندے۔ میں لکھ دفعہ، میں کروڑ دفعہ۔ آہدے کتھے او قاری؟ غلام آہدے آ بازار ہݨے وکھاواں۔ ٹریا غلام دے نال بازار آیا، شریفاں دا پور، بازار چوں گزر ڳیا۔ زریر غلام دے پاسے ویکھ کے آہدے جھوٹ ٻولے؟ آہدے نہیں، توں سچیاں دے منݨ آلا ہیں، میں تیرے منݨ آلا، جھوٹ نہیں ٻولیا۔ تھوڑی دیر پہلے اسے بازار چوں گزریاں، اتھے او سانگ ہئی جیندی نوک تے قاری قرآن پیا پڑھدا، اتھے اس قاری دیاں بھیݨاں قید ہن۔ زریر منہ تے ماتم کر کے آہدے، کھڑیاں قید ہن، دیواراں تے سڄے کھٻے رت کیوں ہے؟ ہک لائن گزریا تے ہس کے آہدے، بندہ خدا، پہلے آویں ہا، اکھاں نال ویکھیں ہا، چوٹ ڳل ہئی تے ہک رسی ہئی۔ او جݙاں رش مکدا اے، کرامی زور دے رسی ہلیندا۔ او کہیں بی بی the ٹکر سڄی دیوار دے نال۔ مرحبا، میں لکھ دفعہ، میں کروڑ دفعہ، میں لکھ دفعہ، میں لکھ دفعہ۔ کہیں بی بی the ٹکر سڄی دیوار دے نال، کہیں بی بی the ٹکر کھٻی دیوار دے نال۔ آہدے کن ڳیا او قافلہ؟ لائن آہدے قافلے دا تماشا ویکھݨے، پھر دربار ونڄ۔ زریر غلام نوں آہدے، توں گھر جا، میں دربار ویناں۔ اللہ کرے سطر سمجھا لواں، سمجھ اچ آ ڳئی، گھر تئیں روسیں۔ زریر دربار آیا، لائن اپݨے تخت تے ٻیٹھا ہے۔ ایندی دید زریر تے پئی، آہدے، آ زریر، چنڳے ویلے آیا ہیں، بڑی عزت ہے، بڑا مقام ہے۔ آ توں بڑا دولت آلا ہیں، تخت دے کول تیری کرسی لویناں، توں کرسی تے ٻہہ، تن غریباں دے تماشے وکھاواں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اس توں اوکھی سطر کوئی نہیں جیڑھی میں پڑھ ڳیا۔ زریر کرسی تے ٻیٹھا، علی دیاں نونہاں تے دھیاں دربار اچ ننگے سر قید۔ اللہ بادشاہ ڄاݨدا ای، چند منٹ گزرے، اس ٹائم مؤذن اذان شروع کیتی۔ مؤذن آہدے، اللہ اکبر۔ زریر دے کولوں کرسی چھٹی، سجاد کنڈ سدھی کیتی۔ مؤذن آہدے، اشہد ان لا الہ الا اللہ۔ سجاد مدینے دے پاسے رخ کیتا۔ مؤذن آہدے، اشہد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ۔ اوئے علاقے آلیو، اذاناں ملدیاں رہیاں، سجاد روندا رہیا ہے۔ جݙاں اذان مکی، اس ٹائم سجاد آہدے، نانا دین بچ ڳیا۔ او نانا، میریاں ماواں بازاراں چ رل ڳئیاں۔ خدا ڄاݨدا ای زریر دوڑیا اے، لائن آہدے کن وینا ایں؟ آہدے اس قیدی ݙو ویناں۔ آہدے کیا کرسیں؟ آہدے توں کرسی تے ٻہہ، میں قیدی تخت دے کول ٻلویناں۔ اس ٹائم زریر آہدے، تیری ݙتی عزت تے بھی لعنت، تیری ݙتی کرسی تے بھی لعنت۔ آہدے لڑدا کیوں ایں؟ آہدے جݙاں دا او قیدی ٻولیا اے، مینوں انج لڳدا اے دربار اچ میرا چوتھا امام آ ڳیا ای۔ آہدے شالا سجاد خیر ہووے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آخری ویݨ چھوڑدا پیاں۔ زریر سامݨے آیا، قیدی میرا سلام۔ سید آہدے، زریر میرا بھی سلام۔ آہدے، قیدی میرا ناں کیویں ڄاݨنا ایں؟ سید آہدے، زریر ڈھیر ملاقاتاں۔ آہدے، قیدی کتھ؟ سید آہدے، زریر میرے وطن تے۔ آہدے، قیدی وطن؟ سید آہدے، مدینہ محمد دا۔ آہدے، محلہ؟ سید آہدے، بنی ہاشم۔ آہدے، قیدی گھر کیڑھے؟ سید آہدے، جتھے نبی دے روضے دا سایہ آندا ای۔ زریر چار قدم پچھاں ہٹ کے آہدے، مینوں ہول پوندا اے، ݙس توں کوݨ ایں؟ سید آہدے، زریر 40 چادراں لے آ۔ آہدے، چادراں مدینے سجاد آ۔ جیڑھی ہے بیوی دے واسطے۔